چھٹا مردوال کے جناب ملک احمد صاحب دربارہ رائے صاحب مردوال جناب دادا نندر بارد بلدان ملک الہی بیک شوالا کھبے کی واگی محمد شوال سنالا مردوال کرائی جناب ملک اللہ یار آفاکتا شابہ دانا مردوال یا شابہ بسم اللہ ملک اللہ یار کرا لازم شابہ دانا مردوال یا شابہ آجی فخر خوش آفدان مردوال یا بسم اللہ کرا شابہ سچے کرا دا میلہ